يا ايها الذين آمنوا ڪتب عليڪم الصيام. اي ايمان وارؤ! توهان جي مٿان روزا مون رب فرض ڪري ڇڏيا آهن. هتي رب فرمائي ٿو، فمن شهد منڪم الشهر فليصمه جيڪو ماڻهو ان رمضان جي مهيني تي حاضر ٿئي، جنهن کي رمضان جو مهينو نصيب ٿئي، ان کي لازم آ ته رمضان جا روزا. ڪجهه توهان به ڳالهايو. ومن ڪان مريضا او علي سفر فعدة من ايام اخر جيڪڏهن توهان مان ڪو بيمار هجي يا توهان مان ڪو ماڻهو سفر تي ويل هجي ته هاڻي بيمار تي روزو فرض ناهي، مسافر تي روزو فرض ناهي، اهو ڇا ڪندو؟ فعدة من ايام اخر اهو وري جڏهن رمضان گذري وڃي ته ٻين ڏينهن جا اوترا ڏهاڙا ڳڻي ڳڻي روزا رکندو. مسافر پرديس ۾ آ، ان جي مٿان سفر ۾ روزو رکڻ ضروري ناهي. سفر ۾ روزي رکڻ وارو ائين آ جيئن گهر ۾ روزي نه رکڻ وارو. گهر ۾ چڱو ڀلو کايون پيون ويٺو هجي، روزو نه رکي، گنهگار آ يا نيڪوڪار آ؟ سائين فرمائن ٿا ته سفر ۾ روزي رکڻ وارو ائين آ جيئن گهر ۾ نه روزي رکڻ وارو. ضروري ناهي جو سفر ۾ توهان روزا رکندا وتو. منهنجا دوستو جي بيمار آهيو، تڪليف وارا آهيو، روزو رکو ٿا ته توهان کي تڪليف پهچي، روزو جهلي نٿا سگهو، روزي جي اها بک اڃ برداشت نٿا ڪري سگهو ته پوء ٻين ڏينهن ۾ شوال ۾، ذوالقعد ۾، ذوالحج ۾، محرم ۾، صفر ۾، ربيع الاول ۾، ربيع الثاني ۾، 11 مهينا اٿو، ٻئي ڪنهن مهيني جا اوترا ڏينهن ڳڻي جيڪي سفر وارا يا بيماري وارا ٻين ڏينهن ۾ اوترا ڏهاڙا ڳڻي روزا رکو. اهو ڇا جي ڪري جو يريد الله بڪم اليسر ولا يريد بڪم العسر. الله توهان سان سهنجائي ٿو ڪري، اهنجائي نٿو ڪري. توهان سان رب سولڙائي ٿو ڪري، توهان سان رب ڏکيائي نٿو ڪري. بک نه مرو سفر ۾، ۽ بيمار آهيو ته هروڀرو روزو نه رکو، الله توهان سان آساني ٿو ڪري. سبحان الله. ابي امان جي شفقت ۽ پيار کان به منهنجي رب جو پيار وڌيڪ آهي. جيڪڏهن توهان کي تڪليف ٿي ٿئي پئي ته پوء توهان ڀلي نه روزو نه رکو، مسافري جي حالت ۾ يا بيماري جي حالت ۾ روزو نه رکو، الله توهان سان آساني ٿو ڪري، توهان سان ڏکيائي نه ٿو ڪري. پر جيڏي مهل اهي ڏهاڙا روزي وارا اچي وڃن، جڏهن روزا رکو ٿا، ولتڪملوا العدة، ۽ اها ڳاڻاٽو پنهنجو پورو ڪجو، جي 5 روزا رهجي ويا آهن ته 5 ئي رکجو، ائين نه 2 رکي وري 3 ڇڏي ڏيو، 3 رکي وري 2 ڇڏي ڏيو، ائين نه. جيترا روزا ڇڏيا اٿو سفر ۾، جيترا روزا رهجي ويا آهن بيماري جي اندر، اهو ڳاڻيٽو پورو ڪجو، اها مدت ميعاد پوري ڪجو، ۽ ٻيو ڇا ڪجو؟ ولتڪبروا الله علي ما هداڪم، ۽ جيڪا رب توهان کي هدايت ڏني آ، ان هدايت تي الله جي وڏائي بيان ڪجو، چئجو الله اڪبر، الله اڪبر، الله اڪبر، منهنجو الله وڏو آ، چئو الله، الله وڏو آ.